ሰላም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኩልኻትኩም ይሁን ፍቅራት ተኻታተልቲ ናይዚ ፕሮግራም እዚ ሎሚ ኸዓ ኸንፈዓት ጎይታ ናይቲ መግለጽ እንደሁቦ ዘለና መጽሓፍቲ ናይ ሓድሽ ኪዳን ሒዘ ቀሪብ ኣለኹ ኣብቲ ዝሓለፈ ግዜ ናይ ሃርያ ጳውሎስ መልእኽታት ኹን ድህስስ ከለና እተን ሰለስተ ምህሮ እምነት ዘለዋ መጽሕፍቲ ናን ቁርቴ ትንክፍትን ክፍና በልና ይኹን ከይጥቡ ኮይን ስለተሰማዓኒ ከን ጀምርና ያናለና ማለት እዩ ሮሜ ቀዳማይ ቆሮንቶስን ካልኣይ ቆሮንቶስን እንደገና ኸዓ መልእኽቲ ገላትያ ማለት እዩ እቲ መልእኽትታቱ ገሊኡ መልእኽትታት ናይ ቤት ማእሰርቲ ኣሎ ገሊኡ መልእኽትታት ናይ ስነመለኮት ናይ ክርስቶስ ድምህሩ ኣለዉ ናይ ጉስነት ኣለዎ እዚአን ሕጂ ሒዝና ዘለና ግና እቲ ምህሮ እምነት ብፍላይ ከዓ እቲ ወንጌል እንታይ ምዃኑ ዝምህረና እዩ ማለት እዩ ኣብዚ ሓለፈ እንተ ደኣ ትዝክርዎ ኮንኩም ካብ ቀዳማይ ቆሮንቶስ ካብ ቀዳማይ ምዕራፍ ክሳብ ራብዓይ ምዕራፍ ብዛዕባ እቲ ኣብ ቆሮንቶስ ዝነበረ ህይወት ክንድህስስ ፈቲና ኢና ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ቅዱሳት ተባሂሎም ተሰሚዮም ኣሎ ንቅዱስና ተፀውዑ ምዃኖም ኣብኡ ተጠቂሱኣሎ ኣብኡ ግን ፅንሒሉ እቲ ፅቡቕናቶም ዝተዛረበ ትሕት ኢሉ ዝዛረቦ ብዛዕባካትኩም ግን ፅቡቕ ወደ ኣይኮንኩን ትሰምዕ ዘለኹ ኣብታ ማሕበር ምፍልላይ ኣለዉ ኢሉ ብዛዕባ እዚ ኣብ ኣርባዕትኤን ምዕራፋት መግለፂ ገይሩ መመለሽኩም ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ቀዳማይ ምዕራፍ ክሳብ ራብዓይ ምዕራፍ ዘሎ እንትደኣ ክድህስስዎ ጀሚርኩም ብዓሚቕ ንምርድኡ ኣይከሸግረኩምን እዩ ስለዚ ኣብኡ እቲ ዝዓበ እተዛረበሉ እንታይ እዩ ዋ እንተደኣ ምፍልላይ ሻራ ኣልይኩም ኮይኑ እዚ ከዓ ምስጢሩ እንታይ ኢልዎ ገና ስጋውያንኹም እዚኣ ብዙሓት ሰባት ምናልባት ከይፈትዋ ክእሉ እዮም ኣመንቲ ኩሎ ስጋውያንኹም እወ ስለዚ እቲ ስጋውን መንፈሳውን ሮሜ ጳውሎስ ንገዛ ርእሱ ኣብ ሮሜ እውን ከምኡ ኢሉ ገሊፅዎ ኣሎ ማለት እዩ ኣብ ሸባዓይ ምዕራፍን ሻምናይ ምዕራፍን ክልትኦን ክንሪአን ከለና ናይ ሮሜ ብዛዕባ እቲ ስጋዊ ሓሳብ ዘለዎ ኣማንን ኣብቲ ከዓ እቲ መንፈሳዊ ኣማንን ማለት እዩ እንታይ ማለት እዩ እዚ እዚ መመለሸ ክደግሞ ከስምረሉን ቁንዑ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ክልተ ግብሪ ፀጋ ከም ዘሎ ኩላተን ቤተክርስትያናት ዳኣምናሉ እየን ማለት እዩ እቲ ሓደ ጣዕሳ ንስሓ ከምቲ ዮሃንስ ዝበሎ ኣነ ንስሓ ብማይ ኣጥመቐኩም ኣለኹም እዩ እቲ ካልኣይ ግና ብሓውን መንፈስ ቅዱስ ምጥማቕ እዩ እዚ ከዓ ምስጢሩ ኣዝዩ ዓሚቕ ምዃኑ ኣብቲ ፅሑፍና ንሪኦ ኢና ማለት እዩ ኣብዚ ከዓ ሃዋርያ ጳውሎስ እቲ ዝለዓለ ህይወት ክገልፆ ከሎ ብዛዕባ ቅድስና ኢሉ ክዛረብ እንከሎ ንዕኡ ዘመልክት ምዃኑ እውን ካብ ግብሪ ሃዋርያትን ካብ ወንጌላትን ክንድህስሶም ፀንሐና ነቲ ብመንፈስ ቅዱስ ምጥማቕ ዝብል ግን ኣብቲ ተግባራዊ ህይወት እንታይ ምዃኑ ከቃልሑ ከሎ ከንፀባርቑ ከሎ ጳውሎስ ቅድስና ምዃኑ ኣብ መልእኽታት እዩ ኢና ንረክብ ማለት እዩ ስለዚ ፍልልይ ኣነ ናይ ጳውሎስ ኣነ ናይ ኣፖሎስ ኣነ ናይ ኬፋ ከምዚ ዝኣመሰለ ነገራት ተስኡ እዩ እታ ማሕበር ማለት እዩ እዛ ሎሞ ማሕበር ዘላ ዘደንቃ ኣይኮነን ማለት እዩ በሻሓት ተመቃቂላ ክንሪያ ማለት እዩ እዚ ግዜ ኣብ ሰዓት እዚ ኣብቲ ግዜ እቲ ከምዝኣመሰለ እንተደኣ ተንፀባሪቑ እዞም ሰባት እዚኣቶም ካብ ደገ ዝመፅኦም ኮይኖም ኣይኮኑን ነይሮም ኣመላኻኽቶኦም እናተቐይረ ምስ ከደ ጳውሎስ ነዚኣ ንምእራም ብዙሕ ተዛሪብ እዩ እቶም ኣገልገልቲ እንታይ ምዃኖም
ንሳቶም ወስዶ ዘሎ መገድን ታይ መሃኑ ቡሙሉ ዛብሪ ሂሎም ይገን አብሳልሳይ ምዕራፍ አጥቢኦ ተዛርቦም ታዩ እዚ ስጋውነት እዩ እቲ አብተ አማኒ ዘሎ ስጋው ተሐሳስባ እዩ ስለዚ ካብዚ ስጋውያን መሃን ክትወጽኹት ኩሉ ለኩም ገና አይካልኩም ወኒሎ አይካልኩም ከም ቆልዓ ኩመጉበኩም ይሎ ስለዚ አብዚ እዞም ሰባት እዚኣቶም ጳውሎስ ትጽቢ ዝገበረሉ እቲ ቅጽበታዊ ዝኾነ ምቕያር ናይ ልቢ ወይ ድማ መንፈስ ቅዱስ ምጥማዕ ሄለ ሕመሰ ናበልካ ትኽእሉ ኣይኮነን ቅጽበታዊ ልክዕ እቲ ብማይ እትጥምቆ ቅጽበታዊ ምቕያር ኣሎ እዚ ከዓ ልክዕ ከምቲ መንፈስ ቅዱስ ቅጽበታዊ ተለወጡ ልክዕ ከዓ ከምኡ ክህሉ ኣለውቲ ሂወት ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ግን ዝተመክሮ እዚ ደይምህላው ኣብ ሓደጋ እትይዎም ማለት እዩ ማሕበርካ ኩሉ ግዜ ኣብ ኣኽርክርን ልክዕ ከምቲ ገሊፅዎ ዘሎ ምፍላይን ክመፅእ እንከሎ ስጋውያን ኣመንቲ ስለ ዝዕብልል እዮም እቶም ናይ ሓቂ ዝሞቱ ሞይቶም እዮም እቲ ናይ ሓቂ ቅድስና ሂወት ዘለዎ ዝምርሑ ነታ ማሕበር ክሕዝዋ ይኽእሉ እዮም እቶም ስጋውያን እንተደኣልዮም ኮይኖም ግን ቃልሲ ኣሎ ማለት እዩ ብስጋ ነዚ ገሊፅና ኢና ኣብ ቆሮንቶስ ግና ካብ ቀዳማይ ምዕራፍ ክሳዕ ረብዓይ ምዕራፍ ነዚ ዝበልኩኹም ኮይኑ እቲ ብዓብዩ ተዛረበሉ እዚ ከዓ ክንመሃሮ ስለ ዝግባኣና ንሕና ከም ቤተክርስትያን ኣብ ዓለም ዘላ ክንእረመሉ ዝግባኣና ነገራት ከም ዘሎ ክርስቶስ እዩ ሞይቱ ክርስቶስ እዩ ተሰቂሉልኩም ክርስቶስ ጥራይኹም ክጥምት ብሉ እቶም ካልኦት ኩሎም መተዓይቲእዮም እምበሪ ዝሃቶም ጥቕሚ የብሎም ኢሉ ወይ ጳውሎስ ንገዛ ርእሱ እውን ልክዕ ከማ ገይሩ ምፅዎ እዩ ማለት እዩ ስለዚ ፍቁር ሰማዒ ሰማዒት ትሰምዑ ዘለኹም ነዚ ነገር እዚ ኣፀቢቕና በዚ ክንበስል ክንልብም ብቓል ኣምላኽና ይግባአና እዩ ማለት እዩ ካልእ ኣብዛ መልእኽቲ እዚኣ ፍሉይ ዝገብሮ እቲ ሓምሻይን ሻድሻይን እንተደኣ ተመልኪትና ብዛዕባ እቲ መስዋእቲ ዝብል እዩ በብዓይነቱ ናብኡ ቀሪቡ ኣሎ ንሕና ሕጂ ናብኡ ብዙሕ ኣነ ናብኡ ክንከይድ ኣይረኣየኒ በዓልካትኩም ኣትኹም ናብኡ ክቶም ብቦ ከለኹም ግና እቲ ንጣዖታት ተሰውዐ ምብልዑ ከመይ እዩ ንዝብል ሕቶኦም እዩ ዝምልስ ማለት እዩ ስለዚ ጣዖት ግዛዕ ከምዘይኮነ ወላ ሓንቲ ከምዘይኮነ ብስም ኣምላኽ ከዓ ቀዲስካ ኩሉ ነገር ክትገብሮ ከም ትኽእል ግና ኸ ኣብ ቅድሚ መን ትገብሮ ኣለካ ነዚ ከዓ ኣዝዩ ልቦና ክህልየካ እዩ እቲ ሓምሊ ዝበልዕ ድዩ ጥምተካ ዘሎ ከምኡ ኮይኑ ከይትዕንቅፎ ንከይትዕንቅፎ ክትብል ነቲ ትፈልጦ ፍልጠት ሓቂ ፍልጠት ንዕኡ እውን ምስዋዕ ንሓዋሩ ከም ዘሎ እውን ጳውሎስ ኣብኡ ገሊፁ ኣሎ ሓወይ ስጋ ብምብልዒ ዝዕንቀት ተ ኮይኑ ንሓዋሩ ስጋ ኣይክበልዕን እየ ኢሉ ሓጢያት ስለ ዘለዎ ኣይኮነን ኣብዚ እንታይ እዩ እቲ ብክርስቶስ ሓርነት ዝረኸበ ሰብ ክሳዕ ክንደይ ንዕኡ ክንጥንቀቀሎን ከይንዕንቅፎ ክነብሎ ከም ዘለናን ዝምህረና እዩ ማለት ስለዚ ንዕአን ሓሊፈ ከብል ክእል ኣብታ ሻድሸይቲ ምዕራፍ ርግፂ ኣብ ክስኣት እዮም እታ ማሓበር ስጋዊት ክትከውን ከላ ናይ ግድን እዩ ክስታት ክመፅ እዩ ማለት እዩ ንዓድዕድካ ምግፋጥ ካብኡ ሓዲጎምካ ናበይ ሓሊፎም መስለኩም ልክዕ ዝባህር ናይ ኣብ ዘበን ዘላ ቤተክርስትያን ካልኦት ክዳንይዎም ካልኦት ክፈርድዎም ኣዋእትዮም ማለት እዩ ስለዚ ኣብኡ ከዓ ፅቡቅ ዝኾነ ክልብመሉ ንክእል ቃል ሃርያ ጳውሎስ ተዛሪቡ ኣሎ ስለዚ ጎይታ ይደግፈና ንዕኡ እውን ክነሰውዕለሉ ሕጂ ሎሚ ሒዘዮ መፅኦ ዘለኹ እንታይ እዩ እታ ኣብ ሸባዒ ምዕራፍ ዘላ ብዛዕባ መርዓ እዩ ካብቲ ሓደ ንሃዋርያ ጳውሎስ ዝሓተትዎ መርዓ እዩ ሸባዒ ምዕራፍ ከዓ ብምልእታ ብዛዕባ መርዓ እያ ትዛረብ ኣብዚ ማሕበራት ገሊአን ሓንቲ ጥቕሲ ብጉል ኣቢለን ኣውፅአን ድህቦኦ ነናተን ርእቶታት ኣሎ ንሱ ጥራይ ደይኮነ ከዓ ኣገልገልቲ እውን ከምኡ ሓንቲ ብሓንቲ ጥቕሲ ሓንቲ ሓደ ዓብዪ ዳክትሪን ክገብሩ ወይ ድማ ምህሮ እምነት ክገብሩ ፍቱን እዮም ማለት እዩ እንተኾነ ግን ብምልእታ እዛ ምዕራብ እዚኣ ክነንብባ ከለና ዘለዋ ኣተሓሳስባ ንምርድኡ ኣዝዩ ይሕግዘና ማለት እዩ ምዚኣ ጎኒ ንጎኒ ትኸይድ ሮሜ ሸባዓ ምዕራፍ ክማን ኣብቲ ቀዳማይ ጥቕስታት ዘለዋ ሃዋርያ ጳውሎስ ብዛዕባ ዝገለፀ ኣሎ እዚ ይኸይድ እዩ ማለት እዩ
اب شبع مراف تقص حدا انت ايلو مالو بزعبات صحفكم ليغنا كم زيو سبعي اب سبيتي انت زي قربي صبقيو حجي اتا حتو نصر ابيلوم مالس انت ايخم ايلوم كم زحتتو انا صيرو ابزي اي يقال حايلن جن ملاش ناتا زهبو زلو كابو تبقيسنا شعوخن قمتون تحتوس كم زنيرو خوني إلا حن قمتون ندخل من قد اللو دعوات صحابكم ليقنا سبعي أب سبيتي انت زيك أربي تسبقيو إذي عاتا مرحوو بزاني شبعي معرف كسع مودة عاتا نعايدك على حمادتي مو كابو عاليفو قلنا زي أخيك على حان كله ما قديش يقول له بين خا من بعد حيش دبلني روح ونخن من خنفت نتن انستنا خنفت علينا كوم عينت من البات دنت اوارق دغنا حتو نيرون كون خليو هاري بالوس اغنا ابزي بزعبا سلست اربعتي عينت سبات التزاربو بزعبا مرعها الله اجي بزعباتهم زيتو مرعاو زلو انتايلو يملس عبد خلايت قصي سلي كم منزرنا مرحقنا نفس وكف سباي سبيت تحلوا نفس وكف سبيت قا سباي حلوا سباي حلوا وناتو زي كم من داد كنت مرعو طبقيو إلو الله ما نسيو الجقاء أبو كم يجرم كم زنوبر حد حدهم كم يكم استحاب كب كم استحال عليه وأبتيس جاور كب تاي استغفر خمسة لو تحدى نتحدى كم يك حلو خمسة لو أبو أنا تصيرو تزاري بالله سلازي بزعباتي ديتو مرعو سبعت ترعى كم نزرنا متان كل حقوق لهم تمر يوم دي او زلو رقاحيتات كن ملكتو نخلينا انت اخو قبرو خمز اللو مالاتيو ازي قول زي ممرحيم سابع حجي او هبو من ديو نسألوت كترخبو نغنات راخبو خمسيتات عينات حجي ناتو مخانو انتايلو تزاريب تشدشتي ازي قنا كم فقات ابل عالوخو انبرت ازازا ايكونن بتعمي تتنكيو بزعبازي مرعازي تزاريب زلو حاريا بقولوس اتي ابغليو سجست جوبرو إلنا نزاربول مالت حساب دايز هبن بري كم زبولو تزاز كنا يكون نزيلو حجي ابتركوبهم تاكو جوبرو خمس اللون كلهم او تزاريبو زلو زي كم فقاد مالسي سب كم تقبلو امبر تزاز يكون إلو زي حجي قربتي افوس ابيلو الله مالتي زونه وينو كن ابزي احد عينت سبات الله مالتي توم بسمعي زنودو سبات متان كب حطيات كوصو كمرعو يغبو اميو ازي حجي ما بغسيت غيرو ني نسو كفم كزارب جمبر مالتي تصي شوعات انتي بلشعو كل سب كم زخماي كخون مفتخون يري غنا قد حدا غمزي تعالون كمتي نفس وكف كب املخ نايت اقاو وهبت اللوا حجي اذ وهبت زي امرعا مالتيو كم زخ ماي كتكون فتخون يريلو اين برم زعبان يا باولوس ننببو سبيتو تمرعو قدعو وليدو انه ولا نغير يلا نبزوان زخا دك حميد بلو كم زخ ماي كتكون مفتخون يري قريصي انا مالتيو انت تمرعيو من البات اب تاريخ زاربولو سويتو ميتاتو دبلو انت خمو خوينو ديو انت خي تمرعاوي كسع الشعو نيرو ديو حجي انت عايز بزلو كم زخماي كتكونو فتخو طاي اب من نوابري حجي زلو خاني تمرعي كونكون ايز بزلو بخالا زربا اب زي مرعو ياو كونكون ايز بزلو مالت حدار زلن سباي كونكون هجين دايلو ابطام جمرتا استوعب لكم سباي نفس بيت انت زي قرب زعيشي ويهبس كن قام من زرنا مرحقنا ازغ يكاليو الو مسحابي هجينا نفس وقفهم زهبو ممرحي نرعيو قدامو تابسسليو
ተዘርጅሮም ዘለው ንዘይ ተምርዓውን ንሐያማትን ግና ከምዝ ኸማይ እንተ ነበሩ ጽቡቕ እዩ እብሎ ኣለኹ ሕጂ ከዓ እንታይ እዩ ዘሎ ከምዝ ኸማይ እንተ ነበሩ ያ ኣይተመርዓውን ወከምዝ ኸማይ ይነበሩ ንሓያማት ኢሉ ኣሎ ኣብዚኣ ምናልባት ገሊኦም ውን ቁርተይ የዋህነት ሒዝዎም ነታ ሓያማት እትብል ትርጉም ትግርኛ ንክልትኡ ክጥቀም ከም ትኽእል ብዘይምርዳእ ነዚኣ ሓያማት ስ እተፈትሐት ማለት እዩ ኢሎም ዝትርጉሞ ኣይተሳእኑ እንተ ደኣ ኣብታ ናይ ግሪክን ናይ እንግሊዝኛ መፅሓፍ ቅዱስን ከይድና ግና ነዚ እንታይ እዩ ዝብለን ዊዶው ብካልእ መገዲ መበለት ማለት እዩ ሰብኣያ ዝሞታ ማለት እዩ ተፈትሐት ማለት ኣይኮነን ኣብዚ ሓያማት ኢልዎን ዘሎ ኣብ ሓድሽ ትርጉም ነዚ ኣሪሞም ኣለዉ ፅብቕቲ ብርዕዋ ካብታ ግሪክ ወሲዶም ኣሪሞም ኣለዉ እዚኣ ንሓያማት ትብል ዘላ ርግፅ ተስምዖ ኳልክዕኹም እንተለዋ እውን ግን እዚኣ መበለት መበላሉ ኢልዎ ኣሎ ማለት እዩ መበለት ማለት ከዓ ሰብኣያ ዝሞታ ማለት እዩ በይና ትነብር ሰብኣያ ዝሞታ ማለት እዩ ሽዑ እንታይ ኢሉ ነፍሶም ክመልኩ እንተይ ዘይተኸዓሎም ግና ኢሉ ሕጂ እንታይ ማለት እዩ ነፍሶም ክመልኩ ማለት በይኖም ክነብሩ ዓቕምን ተሰኣኑ ግና ማለት እዩ ነፍሶም ክመልኩ ክብል ከሎ ውርዝይ ዝረባ እዩ ዝዛረብ ዘሎ ኣብ ቃል ኣምላኽና ወረጃ ዝኾነ ዝእምተልካ እንታይ ምዃኑ ካብኡ ወይካ ትርዮ ማለት እዩ ነፍሶም ክመልኩ እንተዘይከኣሉ እወ ብስምዒት ክፃውርዎ እንተደኣ ዘይክኢሎም ሰበይቲ ክትህልወኒ ኣለዋ ኣብ ዝብል እንተደኣ በፂሖም ማለት እዩ ብፍትወት ካብ ምንዳት ሲ ምምርዓው ይሓይሽ እሞ ይምርዓው ስለዚ ምስታ ላዓሊ ክገልፃ ፅንዐ ሓንቲ እዩ ዝህቦም ዘሎ ማለት እዩ ንመን ንዘይተመርዓውን ንሰብኡተን ዝሞተአንን ከምኡ ከዓ ንሰብኣያ ዝሞታ ንሰበይቱ ዝሞተቶ ከም ማለት እዩ ንኩሉ ከጠቃልል ይኽእል እዩ እዚ ስለዚ በይኖም ንበሩ ከምዚ ኸማይ እንተ ዘይከኣልዎ ክመልኩ ንገዛ ርሶም ተዘይክኢሎም ግና ህብሉ ምክንያቱ ኣብቲ ላዓሊ ጠቂትዎሎ እንታይ ሰብኣይ ኣብ ርእሱ ኣይመልኽእን እዩ ሰበይቲ እውን ልክዕ ኣብ ርእሳ ኣይትመልኽን እያ ስለዚ ሰብኣይን ሰበይትን ክህሉ ኣለዎ ኢሉ እዩ ተዛሪቡ ዘሎ ማለት እዩ ግን ፀጋ ንዘለዎም ክእልዎ እዮም ኢሉ ማለት ምክንያቱ ኣብቲ ላዓሊ ክዛርቦ ፅንሐ ሓደ ከምዚ ሓደ ከምቲ ግና ውህበት ፀጋ እዩ እዚ ኢልዎ ወዲእኻያ ክትነብር ከይተመርዓኻ ክትነብር ውህበት ፀጋ እዩ እዚ ስለዚ ንነብሶም ክመልኩ እንተዘይክኢሎም ብፍትወት ካብ ምንዳድሲ ይምርዓው ይሓይሽ እሞ ይምርዓው መን እዮም እዚኦም ዘይተመርዓውን መበላሉን ማለት እዩ ሰብኣያ ዝሞታ መበለት እዛ ሓያም ኢልዋ ዘሎ እዚኣ ማለት እዩ ወይ ከዓ ሰበይቱ ዝሞተቶ ከም ማለት እዩ ነቶም እቶመርዓዊ ግና ሕጂ ካልኣይ ክፋል መፅኦም ዘሎ መን እዮም እቶም ቶመርዓዊ ከእንታይ ይግበሩ ንዕኦም ከዓ ኣነፂሩ ተዛሪቡሉ ኣሎ ማለት እዩ ነቶም እቶመርዓዊ ግና ዝእዝዝ ዘሎ ጎይታ እዩ እምበር ኣነይ ኮንኩን እታ ሰበይቲ ካብ ሰብኣያ ኣይትፈታሕ እንተ ተፈትሐት ከዓ በክት እምበር ወይስ ምስ ሰብኣያ ትታረቕ ሰብኣይ እውን ሰበይቱ ኣይፍታሕ ኢለ እእዝዝ ኣለኹ ሪኦኹማ ሕዚያ ብንፅርታ እዚኣ ጎይታ ከማ ሰሪዕዋ እዩ እዝብ ዘሎ እዚኣ ናብ 19 ምዕራፍ ናይ ወንጌል ማቴዎስ ከድና ወይ ድማ ኣብ ሓምሻይ ምዕራፍ ማርቆስ ከምኡታት እቲ ሓባር ጥቕሲ ጠቂምና ክንረክቦ ንክእል ኢና ማለት እዩ ኣነ ኮንኩን ኢሉ ነቶም እቶመርዓዊ ራይዋ ሕጂ ነቶም እቶመርዓዊ ኣብዚ 4 ነጥቢ ገይሩላ እዩ ጎይታ ከምዚኣ እዩ ኢሉ ዘሎ ካብዚኣ ንቕ ክብል ኣይንክእልን ኢና ኢሉ ዝዛረብ ዘሎ ኣብዚ ነዚ ቃል ኣምላኽ
بحسابي بردئيتي بزمسلني إلوم ززاروا ويتسألون حساوي تمرتي زمهرنا أبيت عملاق كوينو أولوس كويل الله ناي يحوات حاسوت يلوه كله سلذي حاسوت دغنة تمرتي أنت أرز تمرتي جمهور الله ودي أنا خالي أنا ملكت نخالي أنا ملك كابزة بعلو أولوس من اللي سواز الله أنا تيركا أز تلك ختم بانت لا خيلك عيت دنا قرين خا أجل خمدي لوا أجل خمدي لوا ما اليوم يوم لم يصيد بلوا بفلاي زالو مزلا بيت كريستيان تاريخ بيت كريستيان عيت فلتني تاريخ بيت كريستيان زلديت فلت أيتوكسني نتن قدامه دس أنحاء بتكريستيانات رأيين ذن أثر أثر النديت أفضله إنتاي عامنا كم إنتاي تبقي سنين تي كرم ذن برق إنتاي نيرو إذا مو كسينايو إمبر ببز مثلا مو مني غصغة ناي ناتك فلسفتي نحن سمع ناي مسحاب كل ذن كم تي دخدني لذي أبزق نتن كعجب أناي بزق بفلاي أبزي بنتكواساليزم بحالو اللو زي بسحنا زلنا ناي كاريزما بحالو اللو بسحنا زلنا بزح دخامات الناتو ومسيو أبتي فتحخا ممرعو which is against أنتار الأملاخ زخي زلايو أنا كمتي المحيج نوركم بزعبازي A master's of divinity, not a tea, alloy, the master's commander, Koloho, did have co, the or of course, hoof, had a meeting and pages home at a tube, a for size, comes in eight, even at a tube. Abongilawit, Wongilawan beta Christianat. Fitten. داغم ممرعون زبل مصنعتي اصنعيه مالتي ريسيرش غيريه مالتي دغور مكم يخا اتي ابتن عشتو زلو نتي نغر اودي قن اوزلو بفلاي غنا وانجلاويان بتكسانات قبل كله هو اجي نقول لنتن حدشتي ان بلنا بنا علم قصر مالتنا هنا كابش عينك عتميت دمصا مالتنا هنا اجي ابزي ناي نفس وقت بتكريستيان مصنعتي بزغبركو بزح غوغين حوافن زرئه تمرتي كوم زلو اخا تريي معناتيو سلازي ابزيا نتوم تمرعو ززلو انت ايلو عزيز غويتا اي تفتح انت تفتح غاغا بكي نبر زي انا صرت نايتا ماتيوس 19 اذن صبرغا زلو هاريا بولس يسوس كريستوس بزي كازموت ايفتح الو اعتذاري بالله بمغني ازموت تفرحاقا نسعين عادة صغر عزو الله ازم لومي تقوتي تقعينا الوم دي زاربو ممحران كمرعوغ اليو نساتة بلدك نسون اشتين ديو علمي اخستاي تقونا ماني بوكا سلطان تبعانو قو تصب صب كتبو ليها وعنو جوز حصوت مرتزي أنت أرك على أملاخ ميركا تخلو ذلها أبك تقول لي خابك ما أملاخ فردون تقول كتكربوا ليها بزك زي زك كتنسحان كتملسن كتري أو بزك قط أمزي كزارب أدلي ما ده سلذي نتام تمرعو ودتي عيلو سبعين سبعتو عيفتح سبعتون سبع عيفتح أنت تفتح غي بكي ينبرو أي مر عو قالتيا أربعة نتبي زي عجير لا إذا أنا قلة إذا أنا تقص عاد دبلي بلان زي عتريلو نخلهم سريعو نسينا بزعبا مرعى دمسحته بمول سريعو تزارب وتزلو نتهم قالوا قدما من يمدهم قالوا قد إبلا الله ويتا عيكونن إتي زي أمان سبعي بتا سبيتو تقدسو إيو إتا زي أمان السبيتون بيتي حاو تقدس آي أمو كوم أنت زي كوم سولدكم رخصات مقونين يروم حجينا قدسات يوم حار حاو زي أمان السبيتين تلاتو نسار ما مسوخت نبر انت فتوت هاي فتحيا هاي فتحيا تا
تعايت افتح اتبل حجونا واسمر الله هاري بولس سبيدون زي امان سبعين تلوى نسو قام ساخن ابن تفتوى ايتي سبعيا اي افتحيو نتي سبعيا اي تفتحيو ابدي اقول اي افتحو ازمن زلو مالتي بزعبا فتح دمتي هاري بولس اي تدناقزان يا قال يوم عنسا فليتنا يوم هاري بولس وقت دناقيت وافكيدو نعيامات نتن تفتحاتنا برا مرعا هيبي لهم نتقال تزري واقنا انتو حد انجليز كن ببخولو لهم نزغال زو صوب كن تأزيات بلك تأزي كن اخا اخلتي عجي ترقوم مسحاب قلس لزلنا ابوون ريفركو قبلو يقبع بزوانا غينو عجون زبل زلو أنا نزيعتهم زي ما عندي كالوتي بختاجير زوس دوم زلك أب حالة إمنة زي يكون السبعات نسقى أماني إغا نتاع زي أماني تمسخ هذا لا زي أماني تلزقون السيك تفتحها أي تحسابي زي زلك أب زي أب رومي شبع يعرف لك جلست ولا نافو كي تكون كتري وتخليهم أنتز قبركوا يا أوب بموتة يا بهو تاس موتة يا مالت سجع قات حلم بري كابويتة ودي عام موتة يا مو سلزي بنفس سلز موتت كم فتح لنا دبلو كريستيانات هنا يتسأنو قلت يوم عمن توينهم تمرع عمزي نسا أقول كت ترغبت السو مغنيات جيرانكم رعوز دليله كما رخص زغنة زبنا لنا مثلكم بيت كريستيان تبلا شو تقوله تبلا شيء بيت كريستيان زعما زق احنا دو لنا مسكر انا زلنا صبحتنا ام ناخون انسغا التماسامسو انسغا تدناغو صلو زعما زق داي زي يلن نفس ما يتاد بحال يلن قومو يكون انزارو زلو ابزي خستاون انت نايو مالتي سلازي ابزي اخنا استوعلا زلنا انتايو اي تفتح يجون دي امانيت وي مازي امان تكوني اي تفود انت امان فتح بزي اي اي تفود اجينا دي عم متاغيرون كنت كحسوا يفتنو اي تفتحنا بلت اي تفتحينا بلا كله اذا سبيت نسبع يا اخي انت عاد حنك انت انت سبيت نسبع يك انت عاد حنكيو انت تفلتي ويس انت سبعي انت سبيت انت عاد حنك يا اخي انت تفلت زي اماني انت تفلي قنا يفلي هاو ويس حابتي بزغم زمسلي ابت اعتبارنت ايكونون زلو املاح قنا بسلام كنبر تصوعنا الله ابزي اخاز غرمكم نزحنت حارق وسيدهم مهرة أمنة دسرحو أقل قلتي كاب كله قناتهم سعبتي دايم رمرو سعبتي موغان عزيز حزنا كان يلوم كريستنا مالتي قال عاملاك كاخت مرمر الله كامبر قليلوا قليلوا سيكونن قال عاملاك انتا يبل مرمري يزبل الصحف كن ريو خلنا نال ما تبتي عسر تقلت عسر سلس عسر تربعة معرف ممتسع خلنا مبزعبو حالك زي ممكن بوينا مرمرو كزاربو خلو تو نبيات مرمرو لك قال عملك اخت مرمرو يزق باك ابزي انت ايلو اتا دي امانيت نتا اماني حدغاتو تقدت غنا يزب زلو كم زخماي نوبوري يزب زلو بتي معلا نايزي بزي تي ود عملك سي عبت حيت بارنت هيكون انزي و عبت حيت بارنت ناي سمعيت هيكون انا تصيروا كو يخبلهم تنحو انت دايت مرعاكم حايش كم زغما انتونكم حايش كل اخ بان رينك سام ودعت هذبلا زوم من حما اصل زخون خمس تخونكم حايش ازيو ناترورو ناترورو خمسيو لذلك اذا قال زيا فتصوم جيغان حاسوتن تمرتيو سب تفتحوا فتحاتو غيدا نسا منزيرا خيلاس نسوغو اتو انصارك على املاخ اي تفتحي اي يفتح ناي تزاد غويتا ايلو تفتحو قا يتعرقو مبري يمرعاو زبل نغر يبلومن سلازي ابزين انا نصير راح نفلت
ጎይታ ይሐግዘና ስለዚህ እንታ ይሉሎ በሰርበስ ነፍስ ወከፍ ከምቲ እግዚአብሔር ዘዓደሎ ነፍስ ወከፉን ከምቲ አምላክ ዘጸውዑ ኾይኒ ማላለስ ንኩልን ማህበራት ኮሙ የዝሰር ዘለኹ ንቆሮንቶስ ራይኮነ ቆሮንቶስ ከምዚ ስለዚ ነበሩ ገለ ነበሩ አይኮነ ንኩልን ማህበራት ኮሙ የዝሰር ዘለኹ ከመይ እጂ መብርህ ይህቧሎ እዚያ ከመይ ስለምታይ እቲዋን እዚያ ዘብለካ እቲ ብድሕሪኡ ዘሎ ፅሑፋት ኣሎ ምክንያቱ ኩሉስ ክሳዕ መወዳእታስ ብዛዕባታ መርዓይ ብድገልፅ ዘሎ ግን ኣብዚ ስለምታይ እትዋ ምሕላው ትእዛዝ ኣምላኽ እዩ ዝጠቅም እምበር ግዝረት ፍረ የብሉን ዘይግዝረት ውን ፍረ የብሉን እዚ ሕጂ ከምዚ ክኸውን ኣለዎ ከምዚ ከምዚ ኣለዎ ዝበሃል ኮነ እንትቐንዲ ነገር ምሕላው ትእዛዝ ኣምላኽ እዩ ባርያ ክነስኻ ዲኻ እተፀዋዕኻ ኣይቲ ጎሀ ምክንያቱ እቲ ናይ ውሽጢ ነገር ንኣምላኽ ምእዛዝ ዝድለ ሕጂ ሓራ ክትወፅእ እንትኾነልካ ፅቡቅ እተዘይኮነ ኸ እምባሪ ኣይዒልካ ኣይጨንቕ ዓለም ናይ ተቕበሎን እያ ዘሎሚ ሰብኣዊ ተዓሳስባ ሰብኣዊ መሰል ድብል ዚ ኣይቀበሎን እዩ ሎሚ ኣብቶም መንፈሳዋይ ንዓትዩ እውን ነዚ ንክዕጥዎ ዘሸግሮም እዩ እቲ ባርያ ክነሱ እግዚኣብሔር ፀውዖ ናይ እግዚኣብሔር ውፃእ ሓራ እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ከምኡውን እቲ ሓራ ክነሱ እተፀውዐ ባርያ ክርስቶስ እዩ ዝድለ ባርያ ናይ ሰብ ምዃንካ ምዃንካ ኣይኮነ ባርያ ናይ ክርስቶስ ምዃንካ እንተ ኣረጋጊዝካ እንስትት ዝዓበየ ነገር ሓራ እንተወፀኻ ፅቡቅ እንተዘይወፀኻ ግን ብዙሕ ይትጨናቅ ምክንያቱ እቲ ዘበን ከዓ ጉንን እዩ ነይሩ ከምዚ ሕጂ ዘለናዮ ኣይኮነን ማለት እዩ ሕጂ እውን መልክዑ ለዊጢ ድዓይ ድመፅ እምበር ባርነት ኣይትረፈን ኣዋት ነፍሲ ወከፍ በቲ እተፀውዖ ኣብ ቅድሚ ኣምላኽ ብእኡ ይምበር በቲ ፀውዒኻ ዘለ ከምቲ ፀውዒ እኳ ዘሎ ወይታ ከምኡ ክትነብር ፅቡቅ እዩ ውህበት ፀጋ በበይኒ ኢሉ ንኣብነት ኣይተመርዓኻን ኣለካ ምናልባት በታ እንተዳ ውህበትካ ኮይና ከምኡ ንበር ንዕኡ ንምግላፅ እዩ ዘምፀ ዘሎ እዚ ልክዕ እቶም ንኣብነት ተመርዒኦም ሓዲገንኦም ተኸዳኻ ከማ ንበር ከምታ ዝፀዋዕ ከላ ንበር ምክንያቱ መከራ ክትሓልፍ እንተኾነ ከማ ንበር እዚኣ መእሰሪት ሂብዋ እዩ ኣይንመለስ ኢና ናብኣ ማለት እዩ ምክንያቱ ኣብ ላዕሊ ገሊፅዋ ኣሎ ፈሊኻ ዝረአ ነገር የለን ብሓደ ዓውደ ፅሑፍ ኣተሓሒዙ ወይ ዝኸይድ ዘለዎ ምስ ቃል ኣምላክ ክርስቶስ ዝበሎ ከዓ ልክዕ ምስኡ እዩ ዝሳመር ስለዚ እዚኣ ከምኡ ፈትሒናዮ ኣለና ገና ፀኒዑ ከዓ እንታይ ይብል ብዛዕባ ድንግልን መባላሉን ከዓ ይዛረብ እዩ ኣብቲ ቀፂሉ ዘሎ ፅሑፍ ብናይ ድንግል ግና ሕጂ እዚኣ እታ ዘይተመርዓወት እያ ኣብኡ ጠቂስዎ ኣሎ ብቲ ላዕሊ ግን ስቲል ሕጂ ኣብቲ እዋንቲ ማለት ጉጅለ ትህቦም ኣስማ ስለዝነበረ ንዕኡ ንምብራሕ እዩ ዛረብ ዘሎ ብናይ ድንግል ግና እሙን ክኸውን ካብ እግዚኣብሄር ምሕረት ከም እተቐበልኩ ሓሳበይ እብል ኣለኹ እምበር ካብ እግዚኣብሄር ትእዛዝ የብለይን ሕጂ እውን ብዛዕባ ናይ ድንግልና ክዛረብ ከለኹ እዚ ካብ እግዚኣብሄር ኢል ኣይኮንኩን ዛረብ ዘለኹ ግን ከም ሓሳበይ ግን እዚ ከምተዝኸውን ፅቡቅ ይመስለኒ ኢሉ ተዛረበ እዩ ማለት እዩ ባርሲ ንሰብ ብምክንያት እቲ ሎሚ ዘሎ ጭንቀት ከምታ ዘለዋ ኮይኑ ክነብር ንዓይ ክጥቅ ፀኒሐ ጃታ ኣብ መጀመርታ ቀቅድሚ እዚኣ ፀኒሐ ሓደ ከምታ ዘለዋ ኮይኑ ክነብር ተመርዓወ ከምታ ተመርዒዋ ዘሎ ክነብር ዘይተመርዓወ ከምታ ዘለዋ ኮይኑ ክነብር እዚኣ ኩላ እቲ ዘበን ናይ ጭንቀት ከም ዝኾነ ገሊፅ ይዛረብ ዘሎ ፅቡቅ ኮይኑ ይመስለኒ ትእዛዝ ኣይኮነን ሂቡ ማለት እዩ ብሰበይ ተኻድኡ ስሪኻ ፍትሕ ኣይትድለ እንታ ማለት እያ እዚኣ ኣብ ሮሚ ከድኩም እንተደ ሪኢኹማ ሰበይቲ ክሳዕ ሰብኣያ ብሂወት ዘሎ ኣብኡ እስርቲ እያ ብሕጊ እስርቲ እያ ሰብኣይ ካ ልክዕ ከምኡ ነዚኣ ኸላ ኣይተሽርፋ ቃል ብቓላይ ኣባ ተጠቂሳ ዘላ ስለዚ እንታይ ይብል ኣሎ ብሰበይትኻ ዶ እሱር ኢኻ እንታ ማለት እዩ ተመርዓኻ ዲኻ ማለት እዩ ፍትሕ ኣይትድለ ሕጂ እውን ንዓይ ደስ ምረላ ዘሎ ፍትሕ ኣየለን እዩ ዝብል ዘሎ ከማ ንበር ብሰበይትኻ ዶ ኣይትዓሰርካን እዚኣ እንታ ማለት እያ ንኣብነት ሰብዓያ እንተሞተ ግና ፍትሕቲ እያ ኢልዋ ኣሎ ኣብ ሮሜ ክዛረብ እንከሎ ወ
تدعمي تتكاس بيتك فتعيقا سبيتي عيتد لنك أنا غايلو عيتم مرعو هجو انت غنين انت عزار بالله زلو دايو عيتم مرعو سبيتي ميتا أني الكاس عيتم مرعو نطيع عسابي اللي زار بالله لو قل بيتك زي شنكت زلو زحمع زلو هيتي هيتم مرعو نزيا بريعا خنرد عيق بقالنا بسبيتي غادو أسريغا قنا كل يوم أبكي دان دلهم ما ندري سبيت خان تموتت كا يا زياب سبيت خادو عيت عسر كان قبل كله لك عمرو مي خلنا نروح بيو سبيت عيت لي قنا خي إلو شعو تا وأنت هنا خي أنت دلي يا خي سبيتي نزبل قنا قنا خي أنت تمر عها حتى هاي قبر كان دنقلون أنت تمر عود حاجات هاي قبرتين هاي واجهة كم هو ينام قصر لك قمت مجمل تتزار بوي سب عينا بسبيت أي غرب كم تقمعي كتكونوا دل الله دول حجون لك عم عايز بالزلا إذا يوم سواد جاتهم كم هو كم قصر تبونيرو أنت هنا جن أنت دي تقايلو جنا أنت تمر عهم دنقل أنت تمر عود أنت سبيت زم وتتعون أنت تمر عوى زياتهم حاجات هاي قبرون عواتي إذا قناع إنقر الله إذا زمن حاتري إتوم عنستي زلوهم دحرزي كم زيب اللهم يخونوا حجة عندنا حاتري روا إتوم عنستي زلوهم حجة عنستي كم زيب اللهم كوينهم هم بوري بلا الله ونعطي الزمن حماقي روا دحرزي كم زيب اللهم يخونوا أتوم زبغيو كم زي بغيو أتوم عقوزو كم زي عقوزو أتوم زعلقون كم زي تريو كنو نبرد زعلم زي حلافي يومو أتوم بزعلم زي تقومو كم زي تقومو يقنو أنا قنع نزي انتاي مبال انتاي مخان نخجلس زخ عزار بقول انتاي أنا قنع بزي حاليو كتكونو فتو بزي حاليو كتكونو فتو عقيو عنزا وقوان زار زغا ون تجنغ كيانغ تأليا هذا حونا خمهر كل حد قزية مرسنبت نديام تيو غم تقوم ايك تكون يكو باقكم يلو بوملو غو قلت تبروا بوش تقوم اكوا ان رزغا تتمر عقاس نعنا خمو تبلنا تولو تهلو يلو سمر عوث لازنا برا كل زبي تواح يلو سيغو ما داتيو اولوز قنا زبلو زلي ازار بزلو خمبر انوون مرعوية ما داتيو جن كابتي الوزن لون تايو تم تمر عهمون كم زي تمر عهم كنو زبونو عزيو كبيس لزقنا بزينا بزعتو كذي نزع عملوا غيرو دوس دسبالو لعل عملاق مخانو لعل سب ما يغريتا لعل سبيتي مخانو تي أقول قلتين عملاقين زي حاسب تذكي له ترجم يبلون لا أنا قدم نعمل أخي حركة من سبيتين دكين ذبلو بزحت أنا بزح لي سامع معلو الله كم زح ورب عوله ذبلو ذلله تزبونه تلاعيا يكون نجنا خط قدمه زق بعكة بزي حالي وكتكونوا أفتوا الله عين ملخ أنا استنا سبوتنا عين ملخ أبوه النبر أكون أنت كميل نحن نبر كم ذلنا نزبن زي أتريو إنا قررنا له أنا قلنا بزي حالي وقد كونوا يدفتوا إتي زي تبر عوي كما يقول أنه قويتا خمز حقو سوب منا يقويتا أي زي حالي رأيه وعجزي بعنا تم زي تبر عوي خي كونوا خي نبلك أخذ عني حوز عربي إذي تبر عوي قلنا نسبيتو خمي يقيرو خمز حقو سوب منا يزي حالي زي حالي ناي مرعو تسبيتن ناي دنقلن دم ما ببيني يلو عجاب زي قلس كله ودا درولو مالاتيو ناي ابن الدنقل تغينا انتاي ابتغميو سبا دي تمرعو تغن من خمزبل تتمرعو غان من تي حاليتو خمز خيت انتار قلام لاخد الزارب اللو نقلين اخو مخصم عنا غيري انقل لعلي يبلو اللو مالاتيو نعم رعوتي سبيتن نايدن قلن دماء ببين ايو اتازي تمر عاوت سقعان منفسان مئنتق قدس إلا بناي بويتا اعيات تحلي اتامر عوتي قنا كمي قيران سبعا
كم تحقصو بناي ذا عالم زي آيات حالي علي كونغون هارا باولوسيو قريسو دزاربولو زلوم سلازي كنسو علو تبقيو إلى أمن مالاتيو بتقبع نقرن بصنعاتن كيتنعنوكم بقويتا كتصنعن بر مفنترا من انت قبرو لكم أكونكون إذي ربحا رؤسكم إيو زبلو زلوخو ويلو مالاتيو سلازي كسعبزي زلو النريو انتاي زارب زلو تي أمانغو مرعواتن دي مرعواتن كمي كوينام كنوبرو خمدلو إذي زارب زلو قويتا دقفنا نتصور زغونا ملغتي زارب زلو هاري بقالوس قالينا تراي قن انتاينا نفلت سباي بزي سبايتي كنبر طبع ايكونان سلازبالي نزيات قسم تينا نزي خالو زلو كم هاري بقالوس دقريو فقعقعقع بيلنا نبلو قولو سايتمرعو ايتمرعوين تي سغاز وسري يسوع المسيح هاي تمرعون بزو عاد يتمرعوا ونالونا الذي اذا كنقلبوا له از يصبقيو ووهبت كايلو لو بتوهبت ما كنا مويتها امنات كنا عند كبصبقيو اجي خالق عندنا يمصعلو اذا ابا غيرنا وند فصاميو كنا قاعده بتا دنجل قالو زحفر زلو وانتو مسلو ازيا اب صحتن تكونت كم زخون دما زغب انتو وينو يا ازدل يكبر حتى يبلون نسبعي هبا نسبعي هبا هو حجي دنجل يايلو من البات قال كستايد عتو مس عامله خزعتو اذي بفلايبتي غزيتي زغبروز نوبرو غن دحفر نغر كوينو درع سميو دع نسبعي هبا حتى يغبرن تصبروا زخم زعمسله سرعاتاوي ويد محيك ستاي بحلاوي نكونه نغر مالتيو غنا غتبلب ودي صنعي قد زي كونو اب غزع فؤادو ملك زلوا وا اتاقوالو بدنجل ناخت نبر بلبو زقرهي صبو يكبر ازغا كما انت اوديوا ازغا انت يكون يزم زلا كا كوم يكون وا امولو مد امو نحنا الزبن زي سبكو بعلو مريصو ابي لو اتوالو نايتي شعوز نبره بحالن كسع حجي اب هاجرنا ون دي حادغون نسيت بحال له قطري اخلاها نسدرا بيت مصيم حتون برنتا غوالا يكون اند حتو بفلاي كلت يوم دي فالط انت را خوينو سبعين تا خمر عوائل زحتا وامون سدرا حتتهم زبلسين ناس اي تحكن قالو تعزوان زي معناتيو تي لبام سبعي قنان تايبل ومسحاته هو ومسمته بلو قالي كحتت ابل مالاتيو سلازي تبغي انتاي مسل زبل مقلت ايه دو بول زلو مالاتيو سبيتي اتي سبعي بيووتو كسع زلو الزمن اسرتيا عجزي اللك عب رومي قالي سوا زلو رومي بعلي صحفوا زي خام تيلو رايوا سبيتي اتسبعي بهوتو كسع زلو اسرتيا سبعي انت موتي جنا باغزابيه ترايدا يكونن بري ابزدليتو كتمرعو حرايا ودو كتمرعو تغل ويد ما تمرعو زنبر خا كتمرعو تغل مالتي زفتحيغن زفتحي زوتوي حاطياتنيا مخانو ودما حاطيات مخانو يسوع المسيح اقدم ماتيوس لتزاربو اي وكلني مالتي كم حسابي قنا راي واحد نزي اخا انت تفتحت ولا وين مالتي ولا سبعيا مويتو كتمرعوكوا زكعل انتلو بحسابي قنا كم تزلاتو كوينا انت تنبر ازياب صت مخونت انون منفس املاح كم زلني يمسلني الله يلو يزرب زابير تمسكن يهون ابزن صور زونه نغريو هيبنا زلو ابز بزعبا مرعى تزاريو لزلم نغلي يوم سبات مرعاسي منفساوي ايو يلوم دحاسب الله رغط منفساوي يو كابت منفساوي املاح تعاغغه سلاذ مصي غن نسو ترايك ايكونان مسرته
አምላካዊ ተፈጥሮአዊ ስርዓት ይው አምላክ አፍጥሮቱ ዝጎበሮ ስርዓት ይው ሐደ ንሐንቲ ከመጀመር ተሆም ይነበረን ይሉ ወይ ተሐዛረ በኩሎ ከቆየሩ ይው ሐደ ንሐንቲ ይሉ አወብ 19 ማቴዎስ ጥቅስ ወዘሎ ማለት ይው እዚ ተፈጥሮአዊ ህጊ አምላክ ይው ከንዚ ናብነት ፀሐይ ንመሬት መሬትን ፀሐይ እትዘራ ብዙሕ ናይ ፍጥረት ሕጊ ዘለና እዚ ከዓ ኣምላኽ ንወዲ ሰብ ከምኡ ዝሃቦ እዩ እኳ ኣብዛ ፅዕይቕቲ ዓለም ኣዝያ ዝረኸሰት ኣብ ኩሉ መንግስትታት ረኣይዎ ሓደ ሰብ እንተ ደኣ ካልእ ሰብ ከምፅእ ኮይኑ ሓደ ንሓንቲ ስለ ዝኾነ ነቲ ምስኡ ዘሎ ወይ ምስኣ ዘሎ ክትፈትሕ ክትክእል ኣለዎ ኣድም ልክዕ ብሕጊ ትፈትሖ ድሓር ከይዳ ካልእ ትምርዓዊ ኣብ ኩለን መንግስታት ፀኒዑ ዘሎ እዩ ዚ ስለዚ ንቓል ኣምላኽና ከመይ ኣዝና ክነቕልበሉ ዘይግባአልና ፍቁራት ኣሕዋት ጳውሎስ ኣንጻር ፍትሕ ኣብ ፍትሕ ትነብር ዘላ ቤተ ክርስቲያን ወዲቓ እተፋትሑ ተመርሑ ወዲቓ ዓሰርተ ግዜ ዓበይቲ መምሃራን ይዛረብዎ ብመንፀር ቃል ኣምላኽ ግና ውድቀት ኣብ ቤት ኣምላኽ እትያ ከተማርዑ ዝግባእ ዘይተመርዓዊ ሰባት ከተማርዑ ዝግባእ ሰብኣያ ዝሞታ ወይ ሰበይቱ ዝሞተቶ እንተ ተባዕሱ ኸ ተዘይሰማምዑ ኸ ባዕሉ ወዲእዎ ኣሎ ኣይፍታሕ ኣይትፍታሕ ተተፋቲሖም ከዓ በኪ እምበሩ ተደልዮም ግና ይተዓረቑ ካብዚኣ ተኣክል ፅሪቲ ጳውሎስ እዚኣ ከዓ ትእዛዝ ኣምላኽ ኢልዋ ሂብዋ ዘሎ ካልእ ዝምህረኩም ዘበለ ሓሳብ ምምህር እዩ ኣብ ቃል ኣምላኽና ፍፁም ፍንጪ ነዚ ከምዚ ዝኣመሰለ ትምህርቲ ኣይህብን እዩ በዚ ከዓ ነዛ መልእኽቲ እዚኣ ነዛ ብዘላ ቤተክርስትያን ኣዝዩ ኣብዚ ዘበን ዘላ ቤተክርስትያን ክጠቐማ ዝኽእል ሓቂ ኢለ ዝምስክር ዘለኹ ብናይ ናተይ ምህሮኦ እምነት ናይ ቤተክርስትያነ ኣይኮንኩን ዛርብ ዘለኹ ቃል ብቓሉ ኣታተንብብ ንኹሉኻ እግዚኣብሄር ዓብና ፅነት ይብኳ ዘሎ ካብ መጀመርታ ሸብዓይ ምዕራፍ ክሳዕ መወዳእታ ኣንብባ ተደልኻ ከዓ ሮሜ ከምኡ ሸብዓይ ምዕራፍ ውስኸላ ኣብተን ቀዳሞት ዘለዋ ከምኡ ከዓ ማቴዎስ ከይድካ ደአየ ኣብ ማርቆስ ርአ ኣብ ብልቋስ ርአ ኣብቲ ተባሂሉ ዘሎ ብዛዕባ እዚ ሙሉእ ቃል ኣምላኽ ንፁር ኣለካ እዞም ሓሸውየ ዝወስድካ ዘለው ጉጉያት መምሃራን ፅባሕ ንጎ ፀብፃብ ክብሉ እዮም ጎይታ ክብሪ ነፍሶ ከፍና ይባርኽ ዓብዪ ነገር ንመሃረሉ እዩ እዚ ዘለና ኣብ ኪዳንና ክንፀንዕ ከም ቃል ኣምላኽና ትእዛዝ ኣምላኽና ኣስሊጥና ክንመላለስ ጎይታ ይደግፈና ሃዋርያ ጳውሎስ ከዓ ተሓለፍ ኣብኡ ዝረኣየ እንታይ እዩ ሰብኣይ ናብ ሰበይቲ ተዘይቀርበ ድሕሸ እዩ ምክንያቱ እቲ ዘበን እውን ከምኡ ኣይብለናን እዩ ዝብል እዩ ንኩሉ እቲ ኣብኡ ጥቀይስዎ ዘሎ እቲ ዝዓበየ ፅቡቕ ዘለዎ ኢሉ ፀጋ እንተ ደኣ ዘለዎ ኮይኑ ውህበት እተደኣልዎ ኮይኑ በይኑ ክነብር እዩ ሰብ ፅቡቕ ዋላ እውን ተኣስረ እንተደኣ ኮይኑ ብሓንሳብ ክሳይ ኣልዩ ኮይኑ ከምዘይ ክሳይ ኮይኑ ይምበር እዚ ብሙሉእ ከምዚ ላይ እያ ትምህር ጎይታ ነፍሶ ከፍና ይደግፍ ኣብቲ ቀፃሊ ትምህርትና የራኽበና ተባረኹ